السلام عليكم، مرحبا بكم ونهاركم مبروك كما يقولوا. aujourd'hui c'est le 1er avril 2018. فرحوا بكم الميدي المينيستير دي ميغراسيون تاع الكيبيك. جست حطوا لي معناها اوكي ولا نوتيفيكاسيون باش نعرف اللي توتي بيان الصون وال le son ou la présentation ماشية ou les juste faut tout le OK. Mettez des notifications OK, voilà, c'est bon, voilà, 5 sur 5. Entre toutes les 5 sur 5 sauf le jour. OK. OK, اليوم on a eu un événement, un événement international, شهدة الكيبيك. Normalement, il y a tout le tarikh, اللي هو, à part les Pâques, à part le poisson d'avril, on parle d'une baleine, baleine d'avril, match poisson. Tout le monde a été acharné pour soumettre les 5000, les fameuses 5000 demandes, les trois chaliers, comment dirais-je, c'est une simple procédure de soumission d'une demande. Matlab, ou l'aide hadaf international, ou l'aide une demande internationale. Habitnam, la vidéo est juste pour vous mettre dans la situation. باش نعقب برشا على الحكايه هذه خاطر الموارد شحيحه وكما تعرفوا توا سي ان كونجي سي لو باك معناها نورمالمون ما يخدموش من نهار الجمعه والسبت والاحد وغدوي كم مسكرين معناها سي سون دو جور فيغيي باش نعطيكم معناها ميز انتربريتاسيون بيرسونيل على اللي جرى اليوم. شنو هو اللي جرى؟ هو اللي اليوم السيستيم ابارتيغ من نص الليل البارح تحلت البلاتفورم مون بروجي كيبيك et a permis la soumission de demandes. Et les humains, normalement, ça a été figé, m'sakra. Et ça n'est pas le préavis du ministère d'immigration, qui m'a dit à l'Ilade, normalement, 30 jours, il fixe une date, souvent, on dit, ben, 3, ma 8h30, le tawkit idari fil idara, a dit que souvent, il faut, manek, qu'il y a tout préavis pour que tout le monde puisse se connecter. Ça y est, ma chance, au moins, tout le monde au courant, ou à ta chance, c'est une chance. Mais qui était d'une façon inopinée, qui fait beaucoup, beaucoup, beaucoup de points d'interrogation et de la situation. D'ailleurs, là, je me trouve, c'est un, comment dirais-je, on ne peut pas expliquer, on opère dans un domaine légal, strict, précis, défini par des règlements, dans ce sens. على هذاك معناها سايتي اليوم بيزار وتعطي برشا تأويل. شنو هو التأويل؟ كما قلت لكم البارح تحلت السيستيم، نجمو نفهمو حاجتين، سواء هما سون بازي كما تشوفوا هنا على النوت بروسيدورال اللي خرجت هذه الام بي نيميرو 2018-02، هذه يقول لك معناها اللي هي دات اون ميز اون اوفر تبدا من اليوم. معناها tout ce qui a été dit في النوت هذه normalement il est applicable من اليوم. نجم نلقاو فيها اللي هما قالوا ils vont le ministère pourra recevoir jusqu'à un maximum de 5000 demandes de certificat de sélection de Québec d'ici le 15 août. معناها هنا يخلي لك الهامش اللي هو ينجم يقبل من le 1er avril jusqu'à 15 août 2018 5000 demandes. كما ينجم يقبل من 1er avril كما ينجم يخليهم jusqu'à 15 août كما في اي دات ما بين لي دو دات هذوما. اما هنا نلقاو اللي لي بريسيزيون ا سيت ايفي سورون انونسي اولتيريورمون. هذه مربوط الفرس نورمالمون ال سورون انونسي اولتيريورمون. كانوا ينجموا معناها كان يقبلوهم لو 1 افريل يجيو لو 1 افريل الى انونس اللي هما باش يقبلوا لو 1 افريل وعندهم الحق معناها ال سون كوفر. مي طون اي نون با انونسي وطون اللي في السيت مازالت محطوطه les dates de soumission seront communiquées ultérieurement. On fera la loi de publication des informations.
وتحل عليهم باب كبير متاع دي ريكور ومعناها تتبعات، معناها باش ما نقولوش حاجة أخرى، أبار الكريديبيليتي متاعهم أو نيفو انترناسيونال، خاصة اللي الكيبيك الغالير افيك لو فيديرال في دون سو سونس في ليميغراسيون، ما ياخذ ان اكور اوتوريزاسيون، معناها انوي اليماج دو كندا، مش اللي هي برك معناها تولي تمس حتى الفيديرال اللي ما يسكتش، ما تصورش باش يسكت قدام الريبيوتاسيون الخايبة اللي تجي. هذايا شنو واجد، تحلت لا سوميسيون تو الموند ايزون بي سوميتر. جوست نحب نعاقب هذايا ستون بوبليكاسيون، معناها لي كونديدا نتاع لا فيرم بيان فينو كندا، قولوا لهم معناها اون ايتي سوربري باش ما نقولوش اون بريفو سيت مانوفر، اون ايتي سوربري اون معناها الوي تو لي ريسورس نيسيسير ولي كيلكو سونتين دو دوسي ايز اون ايتي سومي توت، كلهم تصبوا معناها تول نو كانديدا ايل سون دون لو باسان. نستناو جوست معناها السويفي نتاع شنو باش يجرى في الحكايه هذيا نتاع الميدي، شنو هو الحكايه نتاعهم. Les paiements ils ont été reportés à l'INEA à 30 jours pour valider. Ça n'empêche les candidats qui ont payé déjà leur demande, ils ont eu leur reçu de paiement. Les candidats ils ont opté pour le paiement direct par des cartes de crédit. Ils ont les reçus, ils ont l'ordre, ils ont tous les formulaires et les travaux pour demander. Ils ont soumis, ils ont été acceptés. Le plus important, ils ont payé leurs frais d'admission. C'est le candidat de Bienvenue Canada. C'est bon, tout est bon, tout est OK. Ils ont été soumis tout. Le reste. On a les hypothèses. OK. Soit, dans le sens, ils vont accepter les 5000 premières demandes. Selon les premiers ordres d'arrivée, manière 5000 loulanin, on va d'autres ils seront retournés, soit sous forme de remboursement, soit de retour. Dit Najm, Najm confirmé aucun après le mardi, après un communiqué officiel le midi, ils ont opté pour cette situation. Et Najm, ils fassent cela, ils n'ont pas voulu pour détourner les manœuvres les jettes le 16 août 2016. اللي في الهند اللي هم خداو دي سنتر دي كول سنتر معناها دي ميليي دو بوست افيك دي ميليي دو سيسيون هذوما دي غراند فيرم ايزون بو اشتي سي سيسيون هذوما سو كي ا بيرمي اكثر من 1000 دوموند من الهند سولمون بوتيتر ايزون دي سا ايزون اوبتي بور سيت مانوفر بور نو با ليسي لو تون ا سي غراند فيرم بور بلانيفي دو تيل مانوفر. نقول لكم au lieu de mettre le domaine de formation qui m'a amené à ne pas y n'accepter mais les films tacle 1000 hindous ou les tralles dans le système hindou iran ils disent que non nous allons une manœuvre comme ça peut-être je dis pas que c'est confirmé, ce sont des hypothèses, reste à confirmer les prochains jours. Et n'importe il n'a jamais eu c'est une manœuvre intelligente mais non moment ils ont opté pour donner plus de chance aux particuliers parce que lui a dit demande واحد au lieu باش يكري لك ان كول سنتر فيه 1000 بوست ولا 10000 بوست il prend les choses هكاك شنو يفسر اللي وصلوا 300000 سيسيون محلوله هما لي دوموند ما يوصلوش حتى 50000 معناها ريالمون. هذه نجموا يقولوا سي اون مانيفغ عملوها انتيليجامون بورتون اللي هي مش ايتيك معناها سي با هذه من الناحيه الثانيه ينجم يكون ان بوغ في السيستم. شو معناها بوغ في السيستم؟ كما تعرفوا الدات سيستم مثلا يعملوا ان بلوكاج ان سرير الكترونيك معناها السيستم ان اكسبت با دون داتا اون داتا هما العام نتاعهم يوفى 31 مارس يبدا الانفورماتيسيون نتاعهم الى مي لا دات ليميت دو فيرميتور دو سيستم هو 31 مارس 2018 اوتوماتيكمون السيستم وفات له ريستريكسيون هذيك لو 31 مارس اوتوماتيكمون il laisse la porte ouverte pour tout le monde à partir mais 00 1er avril معناها هذه تنجم تكون موجوده. Mais bima annom homa ils n'ont pas mis la restriction, ils n'ont pas fixé une quota, le système قاعد يقبل معناها باب محلول وما فيش بواب كما يقولوا قاعد يقبل السيستم في لو دوموند اوتوماتيك معناها حتى البيمون ils n'ont pas pu معناها بالكش ماش بلوكاج للي بيمون قاعد يكسب يكسبتي على خاطر هما عاملين اون ليل معناها اون اكسبسيون اون ريغل ديكسبسيون في السيستم نتاعهم اللي il peut accepter le demande اللي عندهم دي اوفر دومبلوا ولا عندهم في البروغرام اكسبيريونس كيبيكواز معناها عندهم اون انتري
qui leur permettent de payer les frais et de déposer hors quota. Donc, le système n'a pas de restriction de quota. Il y a des gens qui ont été déposés. Il va être confronté devant des 20 000, voilà, je ne sais pas combien, 20 000 demandes sur son dos. Il galère avec l'inventaire, avec le mon projet Québec, il a acheté avec mon problème. اخرين تصبوا له واشترهم خلصوا ورمبورسمون وبروسيدور وسويفي واحد ربي معاه ابختيغ من نهار ثلاثة هذاش نجم الكل ينجموا يكسبتيهم هذوما الكل لي دوموند يقولوا باش ناخذوا 5000 لولاني ينجموا ياخذوهم معناها نهار ثلاثة يكونفيرميو سي سيتي ان بيغاتاج ولا ان بوغ انفورماتيك كان ما كونفيرميوش يقول لك نو اون فا مانتونيغ لي 5 برومي هما دخلوا في البروسيسوس واحنا قلنا ا بارتير من افريل نو سوم دون لي ريغل اون بو اكسبتي لي 5000 سا نوبيش احنا خليناه محلول اون اكسبت وفي الاخر ناخذ كان لي 5000 برومي معناها ما يعملوش ريستريكسيون ولا اغير دو سيستيم كي يوصل الكوتا معناها الكوتا يقبل وفي الاخر يل با اكسبتي لي 5 برومي دومون ينجم يحطوا ان اوتر ريغل لي 5000 معناها بايمون اما هنا يتولي عندهم مشكل قانوني خاطر هما يعطيو لوبسيون دو باي دون 30 جور معناها لوردر دو بريوريتي لوردر دو ريسبسيون هو كي برون معناها لا فالور على كل على البايمون هذا شنو نجمو نفهمو فيه سي بيزار سيتي با بريفو معناها كل شيء سا نونبيش بالنسبه بور تو الموند اي نو ريان ا بيرد ما خسروا شيء ceux qui ont soumis ولا qui ceux en train de soumettre ولا ceux qui vont soumettre ils n'ont rien à perdre كملوا la procédure شدوا الليني في mon projet Québec صبوا les demandes نتاعكم حطوا paiement après 30 jours pour être sûr اللي حتى لو كان جرى bug ولا un problème au moins باش ما تقعدش خاطر souvent le remboursement ما يرجعوهولكش بالوقت يعطيو بريافي وترانزاكسيون في البنوك ويقول لك نورمالمون يجا لك رومبورسمون دون 8 انتر 4 اي 8 سيمين معناها بور نو با ريسكي الفلوس نتاعكم تقعد معلقه خاطر فلوس كبيره معناها 685 بالتونسي برك هذوما 1,700,000 وحدهم ولا فهمت ما تخلصوش حطوا البايمون نتاعكم التيريور عندكم 30 يوم ديسي السيمين الجايه توت لا سيتياسيون البا سيكليرسير واللي معناها سي سي بون معناها ils vont prendre en considération هذه السوميسيون دونك تخلصوا لي فري نتاعكم غوفرنمونتو كان جرات حاجه ولا ثم ان اعتراض كبير ولا جرات بوغ ولا ديكلاراسيون اوفيسيال اللي ils vont pas prendre en considération السوميسيون هذه معناها او موا هاكم ما خلصتوش لي فري نتاعكم وتقعدوا تستناو ils vont réactiver vos comptes ويقعدوا يستناو يقعدوا attendre de la soumission une autre fois هذايا بالنسبة كي بو بوستولي ماتنو ما نعرفش انا مازال هو الليني مازال يمشي ولا لا نورمالمون مازال يمشي لا فيل اي تون بوز السيستم وقف اي اتون السيستم وقف اللي تون بوز نورمالمون دول لي سو سون تابيرسو اللي جرات حاجه سوا جرات حاجه سوا هذيك هي البروسيدور اللي هما مبرمجوها في كونجي في واحد بوغ معناها بوغ دوني لا شونس بوغ تو لو موند اللي يقولوا معناها دي بارتيكولي ايزون با فافوريزي لي فيرم ايزون با فافوريزي لي جروب ايزون فافوريزي اون سوميسيون انديفيدويل هذا شنو نجمو نفهمو منها على خاطر pour ne pas avoir معناها des centaines de milliers de demandes معناها de personnes في الفيل داتونت اشتراهم يقولوا دي فاك معناها حاجات معناها ديسيسيون مشريين محلولين هكاك جوست بور اون سول دوموند بور اميليوري النومبر البورسونتاج داكسبتاسيون هذا هو بالنسبه لشنو كما قلت لكم بالنسبه لي كانديدات نتاع بيانفينو كندا اون اسومي لي هذوما لي كلكو سنتين دو دوسي الكل صبيناه اون ا يو لو راكوزي دو ريسبسيون جوست نستناو كونفيرماسيون كو لوبيراسيون اي ليغال بور كون بويس فيناليزي لي بايمون ونخلصو لهم لي فري غوفرنمونتو نتاعهم عندنا ان ديلي دو 30 جور معناها الفودري بيان لي بريفوار
يحضروا لي فري غوفرنمونتو نتاعهم اللي مازالوا ما جابوهمش. بور لو ريست، بور لو ريست استناو الديكلاراسيون اوفيسيال نتاع الميدي سيل فون اكسبتي سا وي او نو. كان قالوا كله مضروب، معناها كله سي اون فوت وان بوغ تكنيك، سي بيان سي ان فاكسان، هاكم عرفتوا كيفاش تجرى السوميسيون، ونستناو الدات دو سوميسيون جديده ولا الدات نتاع اللي معناها الدات اللي باش كي فون انونسي. الحاجه السور اللي ليفينمون هذا با با باسي كوم سا، معناها متعدي، معناها كيفاش هو مرور الكرام مش باش يتعدى، معناها يوغا دي ريبيركسيون كبيره برشا على الريبوتاسيون نتاع كيبيك نتاع المينيستير نتاع الفونكسيونمون نتاع لوبجيكتيفيتي نتاعها. معناها ما نتصوروا الايامات الجايه باش تاكل بعضها بالكدا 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 بالكدا. Il y aura beaucoup de plaintes, beaucoup, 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 beaucoup sur le, sur des, sur un grand, sur qui veut dire quoi, sur un grand échelle, au niveau كبير. Il y aura beaucoup de plaintes dans ce sens. نستناو شنو اللي سيم تاعهم، شنو باش يجرى، شنو باش يقولوا. هذا نستناو ا بارتير من مردي، خاطر غدوي كباك، معناها غدوي كاثنين ما يخدموش زاد. من نهار ثلاثه نستناو ديكلاراسيون، ولا يعملوش ديكلاراسيون اورجونت اكسترا اوردينير، هذيك حاجه اخرى نستناو. نتمنى لكم التوفيق في لي بروجي نتاعكم. مع الميدي مش حتقدر تغمض كيما يقولوا طول الموند، معناها ils sont dans le pétrin. نحاولوا دو نوتر ميو بور arriver à nos engagements et honorer nos engagements. الحمد لله ربي، معناها on a pu le faire. نستناو جوست لا كونفيرماسيون، en attendant les avis prof معناها concrets نتاع الميدي. والله يوفق الجميع. une seule un seul conseil à vous dire, c'est pas la fin du monde. Avril, août, le système sera ouvert de façon permanente. On aura peut-être nagement sur tout le monde qui met l'entrée l'express. C'est une problème. C'est un problème qu'ils ne reconnaissent pas. Ils ne veulent pas le purger. Il faut quoi. معناها تعنت وتعصب، ما عنده مش مفهوم، فهمت كونت ماهوش مفهوم. تو الموند غاليغ افيك او، اللي هي سي با نورمال بور اون سامبل بروزيتور، اللي هي شركه خاصه عاديه في العالم تقبل في الديسيسيون. كنشوفوا احنا اي باي ولا نشوفوا واحد تلقاوها لي دوموند دي دوموند دو ترانزاكسيون دي ميليا دي ميليا بار مليام دو سكوند. ما انت على 5000 بلاصه بحر، une simple application في سمارت فون يقبلهم ال 5000 دوموند دون كيلكو مينوت. بيزار، على هذاك نستنى اون ريان افير كار سي الباب الوحيد معناها باش يدخلنا للكيبيك. اون دو فير افيك ونتبع سي تو. هذا هو بالنسبه اليوم، نتمنى لكم التوفيق، و كان ثم حاجه جديده جو فوري دو مون ميو بور فو ميتر اجور اي فو انفورمي. Pour mes candidats, vous aurez des confirmations par email, et bonne continuation pour tout le monde. Allez, bonne journée.